جناب، تمام رن مرید دوستاں دی نذر۔ ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، روزانہ میں والیں کوں لینداں خضاب اے۔ جݙاں نویں نویں میݙی شادی تھئی ہئی، میں والیں کوں کالی مہندی چا لوائی ہئی۔ طبیعت جوانی دے وچ آ ڳئی ہئی، نصیبو میݙی شادی تے ڳاوݨ وی آئی ہئی۔ میݙی کھل نہ رکدی ہئی، رونق کوئی ٻئی ہئی۔ کھل نہ رکدی ہئی، رونق کوئی ٻئی ہئی۔ نہ دل میݙا دلہن توں سہندا جدائی ہئی۔ ساݙی جوڑی عرشاں تے رب چا بݨائی ہئی، مگر حال ساݙے تے کھلدی خدائی ہئی۔ کٹھے جو ٹروں ہا تاں لوک آکھدے ہن، اݙوں وݨ ککر دا تے اݙوں پھل گلاب اے۔ ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے۔ پہلے ودا ہم اٹانگے، یکا پھردا ہامی میں ملتان جھانگے، مگر ہݨ روزانہ دی گھر میݙے جنگ اے۔ میں اوں کولوں تنگ آں، او میں کولوں تنگ اے، سمجھ نہیں آندی کیا کراں چیتا دنگ اے، سمجھ نہیں آندی جو کیا کراں چیتا دنگ اے۔ جیڑھے ویلے ݙیکھاں تاں تھئی ٻیٹھی ݙنگ اے۔ کجھ او وی سچی ہے، میں ٻڈھا او ینگ اے۔ جیکر نک چا سنکاں یا ماراں چا کھنگ اے، میکوں آکھدی اے اتھاں تھک نہ سٹیں، میݙے کمرے دا فرش تھیسی خراب اے۔ ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے۔ جیڑھے ویلے تیاری کراں میں بزارے، سنگڑ تے کٹھے آ ٻاہندی کنوار اے، میکوں آکھدی اے ڳیا مک سنگار اے، میݙی پوری کر بھانویں چاویں ادھار اے۔ وݙی ہے فراڈݨ، وݙی ہے مکار اے، جیندی شادی تھیوے اے بن کانڈھے تیار اے۔ میکوں آکھدی اے منگا ݙے توں کار اے، میݙا کار تے ونڄݨا تیݙا معیار اے۔ جݙاں شادی تے ونڄ بریکاں مریساں، سہیلیاں اکھیسن ایندا پئے نواب اے۔ ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، ٻڈھیپے دی شادی دا۔ ول ول کیا سئیں، ولا حکم تھیندے پن کہ میکوں روز آہدی ہے شاپنگ کراوا، میکوں کپڑے گھن ݙے تے چوڑیاں پواوا، میݙی بیوٹی پارلر تے کٹنگ کراوا، کہیں چنڳے ہوٹل تے کھاݨا کھواوا۔ ہائے، منو، منو، مجبوری ہے سئیں، مجبوری ہے۔ میکوں روز آہدی ہے شاپنگ کراوا، میکوں کپڑے گھن ݙے تے چوڑیاں پواوا، میݙی بیوٹی پارلر تے کٹنگ کراوا، کہیں چنڳے ہوٹل تے کھاݨا کھواوا، ڈھکی کھڑے اندروں کوئی پارک ݙکھاوا، کراچی یا ملتان دا چکر لواوا، جے پوری نہ کر سڳدا تاں ونڄ کماوا، جیکر تھک پیا ہیں تاں پیکیں پچاوا۔ اینجھا میکوں ناسیں تئیں کیتی ودی ہے، جو کئی دفعہ سوچم چا پیواں تیزاب اے۔ ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے۔ جݙاں اپݨے گھر وچ کراہیں چرکے وینا، ستی ہوئی بیگم کوں ٻہہ پکھا جھلینا، مروڑے میں ݙے تے بیگم کوں جڳینا۔ جݙاں جاڳدی ہے تاں ول میں الیندا، مگر پہلے شے دا میں پوڑا ݙکھینا۔ پچھے روٹی منگداں تے کجھ دل ٻدھیندا، جیکر اکھ چا ݙیکھے تاں سوڑ چا پیندا۔ شادی کر تاں کھڑاں، پیا اوکھا نبھیندا، سچینداں جو ایویں کیرھے سر نبھیساں۔ میݙا پچھلا سانحہ تے اوکوں شباب اے، ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے۔ میݙی ہے نصیحت نہ کوئی ڳیڑ پاوے، ٻڈھیپے دی شادی توں ایویں نبھاوے، وݙے بھوڳ ہوندن خدا سئیں بچاوے، ٻڈھیپے دے چسکے نہ کوئی بندہ چاوے، پچھوں میں توں دلہن جیڑھی شے پکاوے، چوتھائی میݙے گھر اچ ٻئی پیکیں پچاوے، ٻیا جن تے ونڄے نہ اصلوں ݙساوے، جے روکاں تاں پیکیں دے ݙیوے ݙراوے۔ میکوں آکھدی ہے، جی میکوں آکھدی ہے، جݙے آواں ونڄاں کیہاں روز سیفل توں گھندا حساب اے۔ ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے، ٻڈھیپے دی شادی دا ہوندا عذاب اے۔ تاں جانیاں ذرا جلدی کر گھنو آ۔ ہݨ ول تہاکوں پتہ ہے نا سئیں، سیاݨے لوگ آہدن کہ ٻڈھیپے دی شادی تے ٹریکٹر دی ٹیپ اے لوکیں واسطے ہوندی ہے سئیں۔ اے میں نہیں آہدا، اے ہر بندہ آہدے، پوری مخلوق آہدی ہے، کائنات آہدی ہے۔ لیکن سئیں اتھائیں ٹائم تھی۔